السلام علیکم تو میزبان ڈاکٹر شہزاد چھ نو ویڈیو ات حاضر میانے ویڈیو کو موضوع چھ ایچ ایم او سپرے یعنی کہ ہارٹی کلچر منرل وائل سپرے تو چھ پائی یس سنس سونٹ پولیس چھ مختلف قسم کے کیمیکل یت مس خاص کر سنجو سکیل مائٹ ایفیڈس تو باقی کیمیکل حملہ کران تو نقصان واتناوان یم کیمکریل ونکس سان ٹونٹ کلین پہ ٹھول کس صورتس مز موجود آسان تو یمن کیمکریلن ہز اوور ونٹرنگ پاپولیشن ختم کرنے خاطر یا سپریس کرنے خاطر شیر کشمیر زرعی یونیورسٹی ایچ ایم او سپرے کرنے سفارش کرم ایچ ایم او کلس پہ اخ تاہ بناوان تو یمن کیمکریل ہند ٹھولن گاند بناوان آئند یمن ٹھول زیوان کی تو کنکریل نمودار گسان کی یوتان ایچ ایم او سپرے تعلق یہ موسٹلی ڈارمنسی مز کر ڈارمنسی گئی سہ سٹیج یم وقت کل سون شنگ ام وقت گھس کل ڈارمنسی مز آسن بیئی گھس موسم ٹھیک آسن تو امی علاوہ گھس آسن درجہ حرارت ژور ڈگری ہیور ہیور کینسن حالات مز کینسن سان باغوال باین یہ سپرے مس گسان تو تم ہیکن یہ سپرے لیٹ ڈارمنٹ سٹیجس پہ کرت لیٹ ڈارمنٹ سٹیج موسٹلی وسط مارچ پہ اینڈنگ مارچس تان یم وقت اخ بج ٹور پہ اخ بج زانج تان آسان پان پھولمت مگر دوستو ام وقت ہیکو نس سوئی مقدار استعمال کرت کیس ہم وقت ڈارمنسی مز ہیکو کرت یعنی کہ زہ لٹر ہتس لٹر آبس مز ام وقت دوا پوشی ہند مقدار کم کر یعنی کہ دو بجائے اہس صرف ڈوڈ لٹر یہ ایچ ایم او ہتس لٹر آبس مز استعمال کرن تو دوا پوشی کر امہ علاوہ مے وچمت کہ کی باغ ول حضرات ات تیل ست مختلف چیز رلاوان یعنی کہ خاص کر یت مز یوریا انسیکٹسائڈس فنجسائڈس دوستو یہ ٹوٹلی غلط امہ سک کلس مز نقصان واتن خطر روزان تیل ست گھس چیز رلاؤن بیش مے وچمت کہ کی باغ ول حضرات تل بجائے انسیکٹسائڈ کران دپان نسا تیل کرو نی کہین تل بجائے کرو انسیکٹسائڈ دوستو یہ تیل کم سہ انسیکٹسائڈ ہیکان کرت کی کیاز انسیکٹسائڈ تیل کران یل کلس پہ کم کریل نمودار آ سپدیومت چونکہ کل آسان ام وقت ڈارمنسی مز کم کریل آسان ٹھولن ہندس صورتس مز یہ انسیکٹسائڈ کان تم ٹھولن ہیکان کرت یہ ہیکان ان گاند کرت کی تو یہ دوا پوشی فضول گسان اس لیے یہ سوچن کہ تیل بجائے کر بہ انسیکٹسائڈ تو سہ کر ٹوٹلی غلط تیل یوت گھس کر تل ور گھس ام بدل کان انسیکٹسائڈ کر ام علاوہ مے وچمت کہ ایچ ایم او سی اوبیسائڈ استعمال کر یوتان ایچ ایم او تعلق ایچ ایم او پان اخ اوبیسائڈ یعنی کہ یہ پان ٹھولن گالان اس لیے چھ سان اوبیسائڈ یعنی کہ ٹھول گالن دوا استعمال کر ہاں اگر اس ڈیزل آئل ایمولشن استعمال آسو کران تت ست ہیکو اس ٹھول گالن دوا یعنی کہ ایتھان استعمال کرت مگر یوتان ایچ ایم او تعلق ایچ ایم او سیکو ضروری کان تہ اوبیسائڈ استعمال کرن